السلام علیکم، شمئے کستر واحد دوست و شما چارگا ئے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ و مرچی مئے پروگرام یک کسانیں استیں پکنکے مئے سنگتانی کہ ما اتکگیں کلیں جمپ ءَ۔ چونکہ شما گندگا ئے پشتا منگا ظاہریں، اے جاگہ ءِ نام کلیں جمپ۔ ما ہمے کلیں جمپ ءِ دپا نشتگیں و پکنک کنگا ایں۔ انچو شما گندگا ئے مئے پشتا، منی پشتا بچک ظاہر اَنت کہ نشتگ اَنت، وتی کنور و کارا کنگا اَنت، وتی تیاری کنگا۔ ما مرچی بیگاہی ءَ و واجہ نعیم صاحب ءَ مارا کسانیں پکنکے داتگ ءَ۔ انچو بس ما نشتگ اتیں، چہ پکنکے کننے، برنے، چکرے جننے۔ گڑا ما سنگتاں گوں چلو برنے۔ گڑا ما پاد اتکیں و اتکیں ہمدا اے جاگہ ما کمکے شتر کت کہ ادا آپی اوں استیں، آ کوہ کہ پشتا ظاہر ہے، ما سنگتاں چہ آدم کوہ استیں، ہمے کوہ کرا کسانیں آپے ظاہر ہے، چو ڈولداریں۔ نوں ہمے آپ ما دیت تو ما ہمدا جلت و ما پکنک کو۔ و ما شمارا مزید ہم دیما کمکے ترینیں و شمارا پیش داریں مئے پکنک چے وڑا بوگا ایں و چتو بوگا ایں، ما ہم انجوائے کنگا ایں و شما ہم بچارے و انجوائے بکنے و چیزاں چہ کمکے بیا شمارا دیمترا پدا ترینیں و شمارا ہم بریں گوں وتی ہمراہیا۔ گلیں چاروکاں، انچو کہ شما دیتگا ما شمارا پیش داشتگا، پشتا چہ درست ظاہر تاں سنگت، ما اتکاں نوں جھلا پدا، آ ٹائم ما برزا کوہ سرا اوشتاتگ اتاں و ما اتکاں جھلا نوں شمارا ما سنگتاں پیش داریں۔ او سنگتانی توکا میگا یکی مان ایں یا سنگتے گون ایں گوں، ما شمارا پیش داریں، باریں شما پجے کارے اگاں اناں۔ اے سنگت ءَ شما پجہ کارگا اناں۔ اگاں پجہ نیارئے، پرے جلدی بگوشے۔ آ کہ تو اے دپ پچیں، واقعی دپ پچ۔ دپ پچ چے حال ایں؟ حال وش برابرے۔ تو مرچی دپ چی وڑے؟ اچھا، کوکا چائے گرا دگا۔ آؤ، تو یہ کم کچو زبان شرے؟ وش وش نا۔ اچھا۔ اے دپ چہ کارے کہ مردمانی کندینگ۔ او انچو کہ شمارا من کلا کندینتے تو شکیا۔ او دپ چ شاہی بنائینگا ایں، پہ مئے واسطہ اے مئے کشا نشتہ رحیم صاحب ایں۔ او ما ہمشی اتکگیں انجوائے۔ او میں انو ما رستگیں۔ دیر نہ ایں مارا، تقریباً زیادہ زیادہ 10، 15، 20 منٹ بھی ما اتکگیں سر بوتگیں۔ او دپ چ شان ڈائریکٹ پرمات کہ تو مارا چاہی بنائین بدے۔ او سنگت آدمی ما ترتیب کنگا۔ او چاہ بنگا ایں۔ او چاہ بنی، او ورگ ٹیما ما شمارا پیش داریں، بلے ما گوشے بدے گوں، ما شمارا ندیں گوں کہ دپ چ چاہیں۔ ما پکنک آتکگیں، شما گندگا ئے کہ اے رودرتک ءِ نیمگا کلیں جمپیں جاگہ کہ من نشتگیں، جاگہ ءِ نام کلیں جمپ۔ او باقی انو سنگت کہ نشتگاں، باقی آسڑا مرگ بنگا ایں۔ ادا اشیں اے میسو ایں۔ اے نعیم یوسف گوادر ءَ اشتا، اے میسو ایں شیں۔ او باقی اے حلوہ اسٹائل کے نام درمان ایں۔ نعیم شے کلوے تو چچکا زرتا میسو اے؟ ایشی ما وان نزان چی چکے، ما یاد جاگہ باز منا 10,000 یہ۔ باز 10,000 کلدار گپتا۔ او استاد خلیل سبارے نہ کتا، وتی واسطہ ادا سیوئی بنائتا گون نے۔ باقی غلام قادر ہمشی کہ تو ورگا، ایشی نام چی؟ میسو۔ او اے کیا ہستیں؟ اینا درمان حلوہ۔ درمان حلوہ ایں۔ باقی تو سنگتاں مئے گروپ نشتا، باقی دگہ آ پازل پشتا نشتا، پازل شی درمان و میسو چی منا چا وشتر بی۔ باقی جاگہ ہے کہ من نشتگیں، اے جاگہ نام کلیں جمپ، ملک آباد ڈائریکٹ راہ درکتے، ملک آباد کے کائے راہ درکے کوہ نیمگا۔ باقی ڈائریکٹ ایر کپے کلیں جمپے۔ باقی پدا کشکلاتا کہ کائے، کشکلاتا راہ دکے کوہ نیمگا کیتے۔ آ نوکے راہ تو کائے جی بھی، باقی آ روک گدائی کورا، تیرٹپا، کنری شیپ۔ باقی ما سنگت مرچی اتکگیں، ما ادا ککڑ گوں، اے درمان استاد۔ باقی پادے درمان و حلوہ پر تو دیواچی است۔ من گوشت حلوہ اے۔ شما گوشت درمان اے۔ من حلوہ وڑا وارتا۔ جاوید صاحب، اے تو ورگا میسو، اے حلوہ، ما حلوہ حساب ایں، بلے اے درمان چے نام است، چے ریٹ آ ترتیب چے گیشتریں۔ چے نام درمان خاص کر تو دگوڑی نام اے، چے تو فرق است تو وارتگا حلوہ و درمان اے؟ ہو، ایشی باز فرق ایں۔ حلوہ بھی ہمیں وڑا ایں، تقریباً ایشی توکا، بلے یک شری ہستیں کہ اے سپائیں روگن سرا اڈ بوتا، آ دکاندار انچو گوشگا ایں۔ اچھا۔ او ٹیسٹ ہم باز فرق ایں۔ اچھا، یعنی حلوہ ٹیسٹ و ایشی ٹیسٹ فرق ایں۔ فرق ہستیں تاو۔ ایشی اچھا۔ تو، جی۔ اے سپائیں روگن سرا، ملکی سپائیں روگن سرا بنے؟ جی ہو، ملکی سپائیں روگن سرا بنی تے۔ او دومی ایشی توکا بازیں دگہ میوہ جات ہوں باز مان ایشی توکا۔ اچھا، میوہ جیسا کہ؟ جیسے مطلب ہے کہ ایشی توکا بادام ہم مان، مچارگاں پستہ ہوں منی خیال لہتے بلکہ مان ایشی توکا۔ اچھا۔ دگہ لہتے ہم چیزاں مان انتے، کاجا و ماجا ہم درشتگاں مان کتگاں۔ اے کہ است سپائیں روگن انو ملکی ما گوشنی۔ جی۔ اے تقریباً انو کلو چے ریٹ ءَ بی سپائیں روگن ءِ؟ سپائیں روگن ءِ ریٹ ءَ انو خیر ما وا نزان، 5000 تقریباً کلدار، شش؟ 15000 ءِ اندازہ۔ 1500، 1500 ہمے۔ 1500 ءِ، 500۔ کلو ءِ اندازہ 500 کلدار 500 بیتے۔ کلدار۔ جی ہاں۔ کم از کم، کم از کم ایک تلی جانا تقریباً کلو حساب ءَ دکان ءَ برانا۔ چچو کلو ایشی توکا خرچہ کیت؟ منی خیال ءَ اندازہ تو شے کہ ہمیں کہ روگن استعمال تلی کہ سپائیں یا تلی 10 کلو توکا۔ سب گوادر تو جی، جی، ہاں۔ تقریباً ہم تلی مطلب کنڈی حساب ءَ ہاں۔ کم از کم تئی خیال ءَ منی اندازہ 5 کلو شری سرا کیت۔ 5 کلو جی، تقریباً 5 کلو لازمی سپائیں روگن نا۔ اے 5 کلو لازمی کیت اش توکا۔ و پیسرا جب سے گوادر ءَ کہ تو شتا، ما دوستاں گوادر حلوہ و مشہور ہوتا۔ اے گوادر حلوہ انگا ہما ذائقہ اسٹینڈرڈ داشتگ نا، مرچاں چو بس ہما نام ءِ برائے نام۔ نوں زانے آئی ءَ کہ آ مرد کہ بوتا، او مرتا۔ خدا بخش خدا بخش بوتا نام آئی ءِ۔ نوں آئی ءِ چوکاں بلکہ نوں نماسگاں کنگا انت۔ ایشی علاوہ بھی آئی نام سرا دگہ ہم مردم باز اڈ کنگا انت۔ بلے ہمے کہ نماسگ ءِ چوکی اڈ کنگا، چہ فارمولا انگتا گون ایں چیزے۔ او ہمے کہ ایش کہ اڈ کننت، اے پارٹی کہ اڈ کن، ایشانی تام آدگراں چہ باز وشتریں۔ ہمے چیزاں ما زانیں کہ ایشاں شرتر ہم فارمولا گون انت۔ او دومی درمان ویسے مشہورتریں گوادر ءِ حلوہ درمان انت۔ درمان انت۔ او تحفہ واسطہ ہر کسے کاری گوں، گڑا درمان زیادہ کاری۔ یکی میسو ہم کاری تھی۔ اچھا، میسو۔ جی۔ انو خاص کر جیسا پیگا ٹیم بھی شما چو گیشتر توجیل سنگت کہ استاں، ایدگہ سنگت استاں۔ شما ما کسانی کسانی بہانہ و لوٹے نا، کسانی بہانہ کہ مرچی بھئی یکے وتی سر ساتا بیرنے کوہ چکرے جانے یا جے پکنک یا یکے خوشخبری رسے چیز رسے۔ اے چی ہما بہانہ بس ہما کمو موڈے چینج کرنے کے بعد بس وہ کمو آؤٹنگ کی چیز۔ بالکل، اے صحیح تو گپ جا۔ ما وا لوٹیں کمو کہ بازار شہر توکا یا ہمچنیں جنجٹان توکا پریشانی توکا ما دربیائیں کمو کہ سنگتانی کرا ٹیم بگوازینی۔ نو ہمیں بہانہ ما لوٹیں کہ کوام یا کسیا ڈنڈ بکنیں یا کسیا ما یا انچیں پکنکے بلوٹیں یا گونڈیں پروگرامے بیگاہ ٹیم ما کائیں ہم یک دو سے گھنٹہ ما نندیں، مئے خیال ءَ ما دنیا ءِ بوجاں پریشانیاں چہ ما بے حالیں کائیں نندیں دا۔ ایشاں چہ وشتریں منی خیال شرتریں ٹیم ہمیشی مئے زندگی۔ خاص کر بیگاہ ٹیم پہ تو رحیم صاحب ءَ آودا چہ تمپا در کائے، کائے آسیا آباد ءَ ماسٹر رفیق صاحب بیٹھکاں، عتیق صاحب بیٹھکاں مئے نندیں۔ خاص کر اے تئی خیال ءَ اے نندگ سنگتانی گروپ ءَ ما دارگ ءَ یک بہانہ اے نندگ فائدہ دیگا ہے نا، چون ہما بیزاری بوگا ہے سنگتاں۔ اناں، اناں، ایشی توکا باز فائدہ بو، ایشی توکا ضرور نہیں کہ انچو عام کائیں پہ ورگی ءِ واسطہ، دگہ چیزے واسطہ، ایشی توکا بازیں ہر کسی وتی خیالات بنت، ہر کسی گپ بنت، مئے علاقے مسائل بنت، کوشش کنیں دست نہ رسی بلے حل کنگ ءِ کوشش کنیں ما۔ گپے چیز۔ او گپے ہم بیتیں، ہر چوڑیں مسئلہ بھی، یک سنگتی مئے مسئلہ بھی بی، ما کوشش کنیں یک جاگہی ءِ توکا آئی حل کنگ ءِ کوشش کنیں تیں۔ او ایشی علاوہ دوستی مئے بلائیں چیزے، ایشی توکا دوستی ختم نہ بی مئے۔ اچھا، اے پکنک بہانہ ہمشی مئے دوستی ختم نہ بیتیں۔ حالانکہ بازیں نزدیکی، او بازیں وڑیں سنگت باز ہستاں، بلے مرچاں تو ہر کسا بچارے، اے وڑیں منی خیالا گیدرنگ، اے وڑیں سنگتی، اے وڑیں یک جاگی کم ایں مرچاں انوی دورا۔ اچھا۔ نعیم، خاص کر شما اے کلیجانی انو تو اتکگے گوستگیں چکر کمو پیسرتر حیات و واجہ صاحبداد ہمدا اتاں، تو گپور پارٹی آنگو کلیج، اے انو تو ادا آدگہ کلیجن سنگت کہ استاں، خاص کر من وتی سنگت نام گریں، گپور ایں یا کہ نو حیات ایں یا کہ واجہ صاحب، دگہ اے دگہ درست بلوچ کہ مئے برات استاں کلیجانا، خاص کر اے وڑیں چیزیں گندے آہانی دلا چی گوزے نو تو گونے گوں کلیج چھٹی آتکگے وڑیں پکنک آہن تئی دلا چی گوستا تو بزاں ہما انو ہمے جواب بر بدے۔ مئے دلا سک باز گوزی۔ اجی استا کہ پکنکے ما گوشی کاش کہ آئی جگہ ما بوتین انو۔ ہاں۔ اچھا، ایشی شما چارے ای جاگہ یعنی جیسا ادا من تے کلیں جمپے نا، تئی ای چپی کشے نیمگا کلیں جمپے ہلکا۔ ای جاگہ شما چو یاد کنے گوں ای ترتیبا پجا کارے اگہ نا؟ اہو، سک باز۔ ما ای وڑی جاگہ گندے، مئے خیالا ای جاگہ دا کلیج مٹیں۔ اچھا، یعنی شما آ ٹیم کہ گندے، نو دگہ مزہ ای، دگہ سرور ای، دگہ مزہ ای، دگہ سرور ای۔ ہاں، یعنی بے ڈرنک کا نشہ ہے۔ ہاں، بے ڈرنک۔ باقی گل چاروکا شما گندگا ہے کہ اکبر بادشاہ ٹماٹکا ترنسگائیں، باقی ناکو دپ چہ نام ہم زانگ بی، و ایشی نوکیں مچیں چلگائیں، انو ناکو ہوا کہ جانی گپتا، خاص کر نوکیں ہما مگل ڈاب سرا اکبر بادشاہ رولا پلے کنگائیں، باقی ناکو دپ چہ شما کشا نشتا، واجہ رحیم دادیں، و پشتا واجہ نثار صاحب کہ اوشتاتا وست مر پکنک ہم داتگتی۔ باقی انشاءاللہ نعیم الوداعی پارٹی کہ بی توجیل سنگت نو آئی انشاءاللہ دیاں۔ نو خیر روگے نام نعیم شی من کا مگر ہے۔ اوکے تے۔ بلے باقی گلیں چاروکاں مئے ہمراہ داری کنگائیں غلام قادر۔ غلام قادر خاص کر سنگتانی پکنک کے باں، ہرچ پکنکا ترا لازم لازم زورنگ گوں۔ اگن دگہ سنگتے دزگٹ بی چیز بیل ترا لازم لازم زورنگ گوں۔ اے چی واسطہ بزاں ترا لازم تو پکنک واسطہ تو لازمی چیزے۔ ما چی بوشنا؟ خاص کر تئی ذمہ داری چائے گرادے، اے چاہ تو گرادے کجام کجام چایاں؟ جیسا کہ حاجی نواز چی، یکے کچک چائیں، یکے دوست چائیں، تئی کجام چائیں تو گرادے؟ اے کچک چائیں۔ کچک ہیں؟ ہاں۔ ایشی توکا ترا کجام سلیمانی چاہ بنی، سبز چاہ کدی کدی سنگتاں گوں، شیر چاہ گوں، ترا زیادہ کجام چائے بنائینا مزہ کے؟ ماڑا پدا بیزار بیتیں۔ اچھا، مئے گروپ توکا، مئے گروپ توکا وشتریں نارشت کڑائی کہ گرادی نارشت بنائینو کائیں؟ ترا زیادہ یعنی باز سنگتا بناتا، ترا کئی دست وشتر بوتا؟ منا ماسٹر دست وشتر۔ کئی؟ ماسٹر رفیق۔ ماسٹر رفیق ہے۔ ہاں۔ یعنی دگہ دوست جانے بنائینی، واحد کدی کدی شر۔ عتیق صاحب بنائے، ترا، یعنی وشتر ترا کئی بوتگا؟